بينرين دلال تماشاوان برومات صباحا وبخير. بينر وجهدار عزيز هدي امبرو كاركي دچن كاركي ديروكي جبو ملت كرد کو 1514 و بری وی و پشتی وی پشتی کو تاریخ نویسیه کار جی رهات یکرن او جی مسألة رفراندوم راپرسیه یج ملت کردی به پرسین لباشور کردستان گلو هند خوازن در عراق که بابن یا هند خوازن سربخوا وقتی دولت که ناوی کردستان هیدیا من اوکو ملت ما دوان روجاده لدرو و هندور ولات روش هلات و روش آوا باکر و باشور پشتگیریا ابی رفراندومی بکنو گه ندن چی روک میروکت جعدا کوتين قوتن تاجرك جبوكو بيريكا خداقر درو مرا والجعدي بك بيجوي حدودا بقرن سينور را بقرن وخلق ايدي تيكا ذهب جبوكو قاربن شخور چند دنگا پیداكن و بيجن ام دخوازن بعراقي ربجي اوايا ما يرجد بابطي خودجي قوت ليسكا مخابراتية ليسكا ناب دولتي كو دورو برد ما نحزد كردا كرن نكرن حمو وسیله خوابکار آنین نکاریبون ما پاشگز بکن جر رفراندوم آنها ایجا دست بواچی رو کن. به هر حال بابت من اوه بینرین دلال ویرو جمل تلویزیون که جیت کردار رو نهی تیوی وان گوداری که یک جوان برزت می سرانت قندیل بحثا رفراندومیت که به هر حال چو سر پرسه که پرسا استشاده کرن یانجی چپک لیدان یانجی دستخوشی کردن شورشا ویتنامی نوکه که من برزی قندیل شورشا ویتنامی ایلی خلک ویتنامی علقی ویجیتین ام دنیا نما وقت بریه تکنولوژی و انترنت بروجانه لسر یوتیوب و فیسبوک و لأوروپا مجالك انسانی خناس کرن ای ویتنامی و مجوان پرسیار کرو باور کن دی جیرانی مه بون نوتو سیاده هر دو ویتنامی بون با عمر جی مزن بون جوان کسی کو به امریکیا را شر کرنه استشاده کرن به ویتنامی از باور ناکم کارکی راست به هم بین گوهی خواه بدن 4-5 کتابی دبنی مکتبا ده زنگار گرتی اکسپایر بویی و کس نماد خوینه ایجا هم بین لسر خود تطبیق بکنو اوی ملت جار و پریشان و بریندار بوان كتابا بقردن كو خديه وين نقاري بو فيدي جيبك مثلا اگر هاتو سوسياليزم يانجي كومونيزم بسركتيبا والولات خود بسركتيبا بينجي صالي بسركتو تالي غورباتشوف هاتو بروسترويكا بايا كرو سينمش اتحاد سوفيتي شكر كده 15 جمهوريته هريك الحالي خوشو ميدفيديف وهافاليوي دكنوا ولافروف وجماعات دوي وبوتين دكنوا ناكن نما كان سردريه بوضع الدنيا ربكن او قباحتك السوفيتا اباكن دكن ناكن نما كان وان برينا درمامك دستي واج اوروبا قطبوش سوري قطبوش ليبيا قطبوش يمن قطبو نهات خوازي هدي نجي خو اباك اوشي هنا ضريبه سوفيتي وشيوعيتي وماركسيستي ولينينيستي هنا برادرت مي برزت قنديلتين إشادة بوان كتابة إكسباير كود بني مكتبة الزنجار قلتنا بيتكن جبوكو والله شيء نشيء أمي روجهلاتا نابراس قشي آباكن وجنوكا إن شيء نبو يككو شيء ناب دما تمالا خو آبانا كت نكر ديواري جيراني خوجي آباك أز بهيبي أم بس ببي خاباندنا خلكي كار بكن كتشو خورتا بخابين بدن نلجهي وان بدن شهيد كرن ندواري وان نل آخاوان نل ولاتي وان مثلا كشتيوت بالخلكيد يعني مرو الدنيا بنره إلو إسلام بوي دو تور إسلام كان ميان رو هي يعني وإسلام كان تندرو هي إسلام تندرو استشهاد بآياتك كتك وأعدوا لهم من رباط الخيل بهالحال وأعدوا لهم ما استطعتم من رباط الخيل وقوة لترهبون به عدو الله وعدوكم قال يكيدن دي استشهاد بآياتك هذه القرآن قل يا أيها الكافرون نأز ديني وعبادتكم ونهون ديني من عبادتكم
لكم دينكم ولي ديني إيرو كيف سركتية بيترها بالبند وهو قرن ميان رو إيكو دبيجن قل يا أيها الكافرون ديني وجورة ديني مشمرة بيكوشتنو بيهشتنو بيأو بالا خبدي أو أعدوا لهم ما استطعتم من رباط الخيل من قوة ورباط الخيل كيجي دركت داعش دركت قرباوي دركت قاعدة دركت يعني كتابك حديثك آيتك بري 1400 سالي هاتي قلتم دوي شاقي دي عبادتا أصنامات هات كرن عبادتا كفرات هات كرن عبادتا داروبرات هات كرن عبادتا بيركات هات كرن عبادتا چيدكات هات كرن إسلام هات الجور إمكاني خو اف تشتغل بطال كرن تشتك اني وجودي وخلق دافهم كرن ونابي خديه وجير عبادتي بكن وهاش هبهبن وكشتني نكن اسلام ميان رو اكو عرض بجني معتدل عنها بيتر سلكتيه دخوازه تعايش بخلكي ربك دخوازه هفندي بخلكي ربك دخوازه هاريكاريا خلكي بك دخوازه خلق هاريكاريا بكن اجر راس بيجنك امنا كم بالتناقض باتشي روكا ما بس من اول ما بس من أول أو برادرت ما برزت قنديلكو آن هاتين وجا استشهادي هنا بفيتنام دكن كو فيتنام خيرش خونا ديتيه يعني نزانم مرو كاري تشاوا بتشرنجي رخنا بانجا ميلا بك ورخنيجي قبول ناكن كتابين اكسباير يكو دبني مكتبه الزنجار قلتنا نما كاس دخوينه هون هاتنا بزارو كيما دن خوندن وجا وجار دي جبوكو هون على اساس قاشو هون الريفراندوم بكن شو شركه وبرازيطه بكن 26 ايلول وند بيجين امي هل بجارتنا فدراليا شمال سوريا بكن ايه اجو ام خلقي روش اغانه وامولات خناس دكن او كسيك وهف بندي بواركري يك شواش دوستي كردان نبويه ها جبوكو از اجابه وجدانيه نكم او اليكو انا كسيجي خو بيغرتيه بسرده او جوايدي خرابتله إيجاد منكن سعيدة محروم وش حرد وعيدا قربانا شاري وامه برادرة قنديل فان كتابة زنجار قرتي بملت ندم خواندن ملت جناها ملت قرباني داي ملت بريشان بوي ملت شهيد دانا ملت جحزار وبينصد وشاردا ام دنها متيا وكشتن وبرينداري وبرشيبون درباز دبن بهيلن اولاد بسركبه بش جديه لي بكن كردستان باشور اگر دولتك هات آبا کرن بخودی سبب دورا و یجی اردوغان بفی یا نوی خامنه‌ای بفی یا نوی شخو اسد بوی پسیکا بردستی علو سپاسو سلام الرئیس